وسلام عليك يا حبيب الله. جیندے دل وچ عشق رسول دا ہے، جیندے دل وچ عشق رسول دا ہے، مقبول ہے رب رحمان کیتے۔ اوندی عظمت پاک قرآن توں پچھ، کیا حکم ہے ہوں انسان کیتے۔ تحریک گواہ ہے، سمجھ ونڄ، ہے کافی صاحب ایمان کیتے۔ رب سجھ کوں عامر روک ݙتے، ہک عاشق دی اذان کیتے۔ میلاد مناوݨ والے دا، میلاد مناوݨ والے دا ہر حال سکون اچ رہ ویسی۔ جیڑھا ٹر تے آئے میلاد اندر، دل نال سکون اچ رہ ویسی۔ خوشحال ہے جئیں میلاد منائے، خوشحال سکون اچ رہ ویسی۔ توقیر میلاد منا کھڑسی، ول سال سکون اچ رہ ویسی۔ لجپال دا امتی ہے جیڑھا، لجپال دا امتی ہے جیڑھا، حق راہ تے آوݨ حق بݨدے۔ قرآن پڑھاوے والے کوں قرآن پڑھاوݨ حق بݨدے۔ پنج وقت نماز دی سک رکھ تے مسجد وچ آوݨ حق بݨدے۔ توقیر جو سائیں دا عاشق ہے، میلاد مناوݨ حق بݨدے۔ توقیر جو سائیں دا عاشق ہے، میلاد مناوݨ حق بݨدے۔ جیکر ہئی بھراوا شفاعت دی لوڑ، توں میلاد مدنی دا ہرگز نہ چھوڑ۔ جیکر ہئی بھراوا شفاعت دی لوڑ، توں میلاد مدنی دا ہرگز نہ چھوڑ، توں میلاد مدنی دا ہرگز نہ چھوڑ۔ محمد دا میلاد رب وی منائے، میثاق النبیین قرآن وچ ݙسائے۔ اے تفسیر والیاں کڈھیا ہے نچوڑ، توں میلاد مدنی سائیں دا ہرگز نہ چھوڑ، جیکر ہے بھراوا شفاعت دی لوڑ، توں میلاد مدنی دا ہرگز نہ چھوڑ۔ ہے قول حدیث نبی سائیں دے، ہک شخص آوارہ گھمدا ہا، عملیں دے کر نقصان ٻہوں، بے چنتا رات کوں سمدا ہا۔ ہک ورد وظیفہ روز والا، تورات کوں پڑھ تے جھمدا ہا۔ تہوں عامر ایکوں بخش ݙتم، میݙے یار دے ناں کوں چمدا ہا۔ تہوں عامر ایکوں بخش ݙتم، میݙے یار دے ناں کوں چمدا ہا۔ صدیق کوں آپ مصلے تے خود پاک رسول کھڑایا اے۔ سائیں منصب خوب عطا کر کے واہ رتبہ شان ودھایا ہے۔ سرکار کوں چا کے مونڈھیاں تے سائیں غار ثور پچایا ہے۔ اوندی شان بلال ݙساواں کیا، جیکوں نال رسول سمایا ہے۔ اوندی شان بلال ݙساواں کیا، جیکوں نال رسول سمایا ہے۔ صدیق سما کوئی وی کائنی، تے ایویں یاری کہیں نبھائی وی کائنی۔ نانگ عامر ݙنگیندا تھک پئے، صدیق کھری ہلائی وی کائنی۔ جیکر ہئی بھراوا شفاعت دی لوڑ، توں میلاد مدنی دا ہرگز نہ چھوڑ۔ محمد دا میلاد منا کے تاں ݙیکھ، توں عربی دے در تے توں آ کے تاں ݙیکھ۔ محمد دا میلاد منا کے تاں ݙیکھ، توں عربی دے در تے توں آ کے تاں ݙیکھ۔ ایں در توں رنگیندے پئے کئی لکھ کروڑ، ایں در توں رنگیندے پئے کئی لکھ کروڑ، توں میلاد مدنی دا ہرگز نہ چھوڑ۔